بہاول پور اچوں میݙے واسطے آئی کھڑی۔ کیویں کریساں، جیڑھے حال اچ ہوساں میں شادی بھگتیساں کہ نینگراں۔ لالا فاروق، اے ماء پیو واسطے وݙی پریشانی ہوندی۔ جیڑھی نال میں ٻاہر آساں، اے راݨی۔ کدے میں تاں او مٹی چاوݨ واسطے، مٹی چاوݨ واسطے۔ مٹی چنڳی ہے۔ ادھر ہٹ، روح ہٹ۔ مٹی چاوݨ، مٹی رتی چاوݨ واسطے۔ ہاں، خیر ہوئی، خیر ہوئی، خیر ہوئی، خیر ہوئی۔ پپی شرم کرے نہیں، نہیں۔ اتھوں ہݨ بھاڄ کٹا ودی رکھائے۔ او گݙے ݙری تاں نہیں لالا، او میں تاں آکھیا گݙے ݙر ویسی۔ نہیں ݙری ہے، خیر ہوئی، خیر ہوئی، وچ پیر ٻݙے ودیس، ݙیکھو تاں۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، تساں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو، اللہ ہر کونے تے کامیاب کرے، میݙی دعا ہے، جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ سویرے سویرے the time ہے، نماز پڑھی ہے، مال کوں گھا گھتے، ناشتہ کیتے، تے اڄ اپݨی بیٹھک دی صفائی کریندا پیاں۔ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، میں کہیں دی صفائی کروں چا، ایݙے اساں کݙوکݨے پھرے کونے، بندہ سفراں تے جو نکل ونڄے تے میں کہا اڄ ایندی ساری صفائی کرینے، پترے کرے پن سفیداں دے، انہاں دی صفائی ایندی کرینے تے اپݨی صفائی کرنی ہے جو مستری دے کپڑے نہیں ݙیکھݨ دے نہ سر ݙیکھ۔ اڄ اپݨی وی صفائی کریساں، پپو بݨساں تے بیٹھا کوئی پپو بݨیندا پیا۔ تساں ویڈیو کوں مکمل نال شغل میلہ لڳا کھڑے، اتھوں گݙی ریڑھیاں ݙاڈھیاں ٹپدیاں لڳدیاں پئین۔ اے ٹپ آئے، ݙوہیں گݙی نہیں ݙریاں نا؟ نہ، نہیں ݙریاں تے ٹائر ایویں پاݨی چ ڳئے، میں تاں کہ بندی ونڄو پاݨی۔ اچھا۔ بارش کوئی نہیں۔ علی بھائی خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ بھیا۔ ماشاءاللہ، خوشبو لائی وتے واہ۔ آئے ہوئے، بارش کدھر تیاری کی جانا؟ شاباش، کیڑھی جاہ تے؟ اے ملک صاحب بھتراں دے ڈیرے تے۔ اچھا، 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 اچھا۔ اے مٹی اتے پتہ ہی اس دے کیوں ٻدھی ودے، اس دے وچ اے کیش ہے گٹواں دی، گٹواں دی پل بݨی ہوئی ہے، ریت ہے تاکہ تلے کر نہ ونڄے، سوراخ ونڄے۔ کرے نہیں، اے قابو ودی کپڑے۔ اچھا، سکول ویندے پئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نکا۔ اے ٹنٹو سکول ویسی۔ سکول ویسی نکا ٹنٹو۔ اللہ تہانوں کامیاب کرے، ماشاءاللہ۔ کیݙا سوہݨا منہ چ ڈھکا غنی پیا۔ دوستو، اتھے سارے نیبو جمع تھی ڳئے، تب تو رہو خیال کرے متاں نیبو کوں لڑنی۔ دوستو، میݙی بیٹھک دی نا لوکیشن ٻہوں سوہݨی ہے، لیکن کم ڈھڳ خراب ہے۔ اتھے پاݨی اوکھا کریندا ہے، نالے نال پاݨی وی ٹپدا ہے، ݙوجھا ایݙو آݙو درخت ہن۔ اللہ ݙیسی نا، میݙی وݙی چاہت ہے، میں سوہݨی بیٹھک بݨیساں، بہترین۔ میں ذہنی طور نہ ٹھیک نہ، میں ݙلے بیٹھک کوں ݙیکھاں نا، کھڑی راہوے گزارے جوڳی تے۔ جیڑھلے اللہ ݙیسی نا، الحمدللہ، اللہ ݙتی میں تے اللہ دے ناں توں قربان ہاں، تاں بیٹھک بہترین بݨائے۔ ابو صفائی وتا کرے، پترے سے۔ ابو آکھے میں آپ صفائی کرے۔ ہݨ میں تنگے چ پیساں ٻکریاں تے اے مسا، مسا ہی مسا۔ وعلیکم السلام، شانی خیر ہے؟ ٹھیک ہو؟ تنگے چ پیدا پیاں، سارا تنگا بھریساں چا تے ٻکریاں توں کہیں کہیں لے گا تیری آلو آ کر کھڑوسن، جینی کے کھا کھڑوسن۔ اڄ پتہ نہیں فجر نال ساکوں صفائیاں تے کݙے لا ݙتا وے۔ اڳے تھکے ودے ہیں مستری دے اڳوں کما کما۔ ہاں، خیر ہوئی، توں وݙا تھکا ودا ہے۔ نظام چنڳا وت۔ الحمدللہ۔ ٹھیک وت، صحت طبیعت۔ نظام جیڑھا تھا یا میں ݙو آندا نہیں پیوں تاں سڑک نال دھاڑ دھاڑ پائی آندا ہوندی، دھاڑ دھاڑ۔ اساں دھول پلا دیاں، انہاں دیاں مچھاں ݙٹھیاں۔ ہائے او وسا اوئے، ہائے او وسا اوئے، وسا۔ ماشاءاللہ، اللہ نظر بد۔ آمین، آمین۔ جی، ٹھیک۔ تیݙی طبیعت صحت چنڳی ہوندی؟ بالکل ٹھیک۔ چلو، شکر ہے، الحمدللہ۔ تیݙی صحت طبیعت فاروق بھائی، توں ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ میݙے ذمے جناب ہوراں کیڑھا کم لائی کھڑوتے ہن؟ لالا فاروق، توں ونڄ تے کھاوݨ پیوݨ والا سامان گھن۔ ہاں، ہاں، اے میݙی ذمہ داری ہے کھاوݨ پیوݨ والا سامان۔ لالا رؤف، توں ویسیں یا میں لڳا ونڄاں؟ لڳا ونڄ، میں گھا کپݨ ونڄݨے۔ ہائے۔ گھا تے ویساں۔ اچھا، چلو، میں آپ وینا والا۔ منجے دے اتے چڑھ کے، خیر ہوئے، خیر ہوئے، خیر ہوئے۔ انہاں دے نال ہک مرغا ہی مر ڳیا۔ موٹر سائیکل کیڑھا نیوݨا چاہیدا میکوں؟ ہک کالا موٹر سائیکل ٻاہر تے رتا اندر، ایک توں اتھائیں اندر کھڑا رہ۔ صفائی مکمل تھی ڳئی ہے تے عبدالرؤف توں دیر نہ کریں لالا، جلدی آویں گھا کپ کے۔ ہاں، میں جلدی آویں، ٹھیک ہے نا؟ توں حالے نہیں ڳیا لالا فاروق۔ نکلدا پیا، نکلدا پیا۔ یار جلدی ونڄ۔ ٻہوں ہی پراݨا کوٹھا ہئی تے اڄ ایکوں ڈھہیندے پئن۔ السلام علیکم۔ خیر ہوئے، بسم اللہ۔ والا میکوں سودا ݙے چا جلدی جلدی۔ غنی بھرا او ٻالا کھڑا ہے، ݙنڈ گھتی کھڑا ہے۔ اچھا، ݙسا۔ میکوں ݙیوݨے وے بسکٹ، نمکو۔ ہک نمبر ݙیوائے، بسکٹ وی تے نمکو وی ہک نمبر ہووے۔ سکول نہیں ڳیا اڄ؟ نہیں، سکول کون؟ کیوں شرارتاں کرنی تائیں؟ غنی بھرا کتھاں غائب تھی ڳئے؟ وتاں، وتاں۔ سارا سامان پورا کر چھوڑ۔ ہاں، سامان سارا پورا ہے۔ بس ٹھیک ہے، عبدالرؤف تے ابو لنگن گھا کپݨ مال دا، میں مال شال سنبھال چھوڑے، اے ہݨ اڳلی گھتینیاں کھڑین، اڳلی مرینیاں کھڑین، پاݨی انہاں نوں پلاوݨے، میں پہلے تیاری کر گھناں، دھا دھو گھناں، کپڑے تبدیل کر میں کو غنی بھرا کے میں چٹا جوڑا لیندا پیا۔ پیلا پائی کھڑا، میں کہ گھا شا لوا گھنساں، مال ای پلا گھنساں، وا چٹا پیساں۔ اتوں ٻوہاری مکا مارا تے صفائی کر کے ریڑھی تے کھڑا ہی۔ ستھری کر۔ غنی بھرا، منجھ وی دھپ دے اتے۔ سردی چنڳی پوندی ہے، ݙوجھی رات وا دھپ تے ٻانی نہ رہا۔ سخت تے چنڳا۔ اڄ پاݨی رڄ کے پیتس، کل بھوں رلایا می تے۔ جو ساݙا پلان ہے بھئی جلدی ویسوں جمعہ تے نا، بیان سݨسوں استاد دا، تاں تیاری کر گھناں میں وی جلدی جلدی۔ الحمدللہ دوستو، روٹی تیار تھی ڳئی ہے تے روٹی کھاندا ٻیٹھاں، گوبھی دی بھاجی۔ اتے اکا سادہ جٹ بݨ کے ٻیٹھاں، روٹی تے اتے سادہ رکھ کے ٻیٹھاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ابو جی دی تیاری تھی ڳئی ہے جمعے دی۔ ماشاءاللہ، جمعہ نہیں۔ تے جمعہ تساں مبارک دا ݙینہہ ہے۔ حالے کھاݨا کھاوݨا ہے؟ نماز جمعہ پڑھسوں۔ انشاءاللہ کو کھاݨا شاݨا کھاندے ہیں۔ جی۔ بس انشاءاللہ نماز دی تیاری ہے، ماشاءاللہ جمعے تیاری ہے تسیں۔ انشاءاللہ، ویسوں نہیں۔ ہاں، اڄ تے گھر کھڑے ہیں، اڄ تے ویسوں لازمی۔ غنی بھرا، مہمان پہنچ ڳئے نہیں۔ اچھا، ہر دم آ۔ الحمدللہ، ݙو میں وی تیاری مکمل کر گھدی ہے۔ ابو در سݨاوے پئے جمعے تے لازمی آوائے، اڳے عیدیاں دے تھی ویندے ہن، مطلب کہ نہیں بندہ ڳیا ودا ہوندا ہے کم کار نال، تاں ول بندہ کہیں دے شہر دریا خان جمعہ پڑھدا جائے، جتھاں بندہ ہوندے سفر تے ولا اتھاں جمعہ پڑھ گھندے ہن، اس وجہ توں ابو آکھے لازمی آوائے جمعے تے۔ الحمدللہ مہمان وی پہنچ ڳئے۔ السلام علیکم۔ بسم اللہ۔ جی بھائی، خیریت ہے؟ ماشاءاللہ۔ سݨاؤ جوان، خیریت ہے؟ ٹھیک ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ جی بھائی خیر۔ ٹھیک۔ بھائی خیر۔ ٹھیک۔ چاچو ہوراں ٻہوں سفر کر کے آئن، بہاول پور لودھراں، بہاول پور لودھراں دے جتنے میݙے دوست ویڈیو ݙیکھݨ والے نا، ساراں کوں میݙے طرفوں سلام تے دعا تھی ڳئی۔ تے بھائی ہوراں the channel ہے ویلے ڈھڈے، یوٹیوب تے چینل ہے، فیس بک پیج ہے، ٹک ٹاک تے اکاؤنٹ ہے، انہاں کوں بھرپور سپورٹ کرݨی ہے، لائک he کرݨے ہے، فالو ہی کرݨے ہے، سبسکرائب ہی کرݨے ہے۔ میں اپݨی زبان نال آہدا پیاں۔ تے میݙا بیشک ولاگ چھوڑ، لیکن بھائی ہوراں دا بھائی جتنے دوست ٻیٹھن سرچ کر گھنو تے بھرپور سپورٹ کرݨی ہے بھائیاں دی۔ اڄ نا میکوں ٻہوں زیادہ احساس تھیندا پئے اور او وقت یاد آندا پئے 3 سال پہلے، جیلے ڈیلی روٹین دے ناں the channel Bahawal پور لودھراں دے وچ وائرل تھیا ہئی، ترائے دفعہ شاپر وچ ݙو جوڑے کپڑاں دے ٻدھے ہوئے اور میݙے کول کرایہ کون ہئی۔ راتی جوڑ کے رکھدا ہم بھئی فجر لودھراں نکل ویساں۔ خیر ہے، رلدا پھلدا پہنچ ویساں۔ ونڄ ابرار بھائی کوں ملساں، ڈیلی روٹین خاتون و اماں کوں ونڄ ملساں تے غنی بھرا چینل the promotion کرویساں۔ او وقت ہی گزر ڳئے، اس ٹائم پیسے ہی کون ہن اور ݙو جوڑے کپڑاں دے ترائے دفعہ میکوں یاد آندے میں شاپر وچ ٻنھ کے رکھے ہن بھئی فجر چوری گھر آلاں توں نکل ویساں۔ بھئی گھر آلاں کوں آکھساں بکھر ویندا پیاں یا کہیں کم نال ویندا پیاں۔ تے اللہ سائیں نوں ایویں منظور ہوسی کہ میݙا نہ بݨا کوئی، مطلب ایہو جیہا چانس نہ بݨا میݙے ونڄݨ دا۔ اللہ سائیں اڄ بہاول پور لودھراں دے مہمان میݙے کول گھن آئے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، میکوں وقت یاد آندا پئے تاں بڑی ہک عجیب فیلنگ ہے، بڑا احساس تھیندا پئے۔ چاچو ہوراں بزرگ ہن ساݙے اور اس وقت عمر وی زیادہ ہے تے تھوڑے شوگر پیشنٹ we ہن، انہاں دا سفر، ٹھیک ہے، اور گݙی وی چھوٹی ہئی، تساں اوکھے تھئے ہیوے۔ چاچو ہوراں سفر ٻہوں دور دراز توں کر کے آئن، میکوں ٻہوں احساس تھیندا پیا۔ چاچو ہوراں شوگر دے مریض ہن، ہک تاں سارے میݙے جتنے دوست چاہوݨ والے، محبت کرݨ والے، دعا کرݨی ہے چاچو۔ ضرور، انشاءاللہ، اللہ پاک صحت وی ݙیوے اور بھرپور جیڑھے نا غنی بھرا دے چاہوݨ والے جتنے دوست وے، ہتھ ٻنھ کے ریکویسٹ ہے۔ ہتھ ٻنھ کے ساݙی ریکویسٹ ہے، ساݙی اپیل ہے، ساݙی درخواست ہے، ساݙی گزارش ہے۔ اساں جتنا جھکائی آکھو، اساں جھکائی اختیار کر کے آہدے پئے ہیں، ٹھیک ہے۔ تساں لازمی ونڄ کے ہݨے یوٹیوب تے سرچ کرو ویلھے ڈڈھی، انشاءاللہ سرچنگ، چینل سرچنگ جاندے۔ جی بالکل، چینل سرچنگ جی آ ویسی ویلھے ڈڈھی۔ جی۔ تساں سرچ کریسو، انشاءاللہ لبھ ویسی تہاکوں چینل۔ انشاءاللہ۔ نمبر تے ہمیشہ میرا۔ تے فیس بک تے سرچ چا ویندے۔ فیس بک تے وی سرچ ہے جی، انشاءاللہ۔ ٹک ٹاک تے سرچ چا آندے۔ جی۔ ٹک ٹاک تے ویلھے ڈڈھی اڳوں۔ ویلھے ڈڈھی، بس اتنا ہی ایک نام ہے۔ بس اتنا اڳوں۔ کیپشن کوئی کائنی۔ یوزر نیم وچ کجھ کون؟ محمد وقاص ہے پیا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ یوٹیوب تے سرچ کرو، فیس بک تے ٹک ٹاک اکاؤنٹ تے ویلھے ڈڈھی۔ اساں جیڑھے نا ڈسکرپشن وچ لنک ہی ݙیندے پئے ہیں، چینل the link ہی ݙیندے پئے ہیں، فیس بک پیج the link ہی ݙیندے پئے ہیں، ٹک ٹاک the link وی ݙیندے پئے ہیں، ٹھیک ہے بھائی ہوراں دا۔ مزید انشاءاللہ اساں اپݨے وݙے اکاؤنٹ تے ویڈیو ریپوسٹ کریسوں انہاں دی، بھائی ہوراں دی فیس بک توں۔ تاں انشاءاللہ تساں لازمی بھائی ہوراں the help کرݨی ہے، لازمی ونڄ کے سپورٹ کرݨی ہے، لازمی ونڄ کے فالو کرو، سرچ کرو، سپورٹ کرو بھائی ہوراں دی۔ سفر ٻہوں زیادہ ہے تہاݙا، اس وجہ توں سانوں بڑا احساس تھیندا پئے۔ تساں محنت کریسو، محنت کریسو، اللہ رنگ لائی۔ رات ݙینہہ ہک کرو تے باہر۔ باقی غنی بھرا دی محبت دے وچ نا چاچو ہوراں سفر ڈھیر کیتے نے، گفٹ ہی کیتی ودن نال۔ آہدے نے ساݙے جھلا ارائیں دا اے بڑا ہی مشہور جیڑھا نا حلوہ ہے۔ جیلے کھاسیں نا غنی بھرا، توں میں تیرے فون کر کے تے ایہو ٻیا تاں چاچو بھیج۔ بھیجی رکھساں۔ اساں بھیجی رکھسوں، انشاءاللہ۔ میں بھیجی رکھساں۔ تساں اپݨی شوٹنگ نال کریندے پئے ہو نا؟ ویلے ڈڈی دی بھائی، اݙوں شوٹنگ تھیندی پئی ہے چینل دی، ماشاءاللہ۔ اے ولاگ بݨیندے پئے ہو نا؟ انشاءاللہ کل اے ولاگ وی چینل تے لڳ ویسی۔ الحمدللہ، اللہ دے ناں توں قربان، جمعے the time تھی ڳیا، اپݨے دوستاں نوں جمعہ پڑھینا تے آپ وی ونڄ کے جمعہ پڑھ۔ باقی محمد وقاص دی نانی صاحبہ کوں ساݙے طرفوں سلام دعا تھی ڳئی، اور اساں ریکویسٹ کریسوں، گزارش نانی صاحبہ دے اڳوں، بھئی نانی صاحبہ ساݙے ٻہوں ولاگ ݙیہدین، تاں اساں ولا ولا ریکویسٹ کریسوں کہ ساݙے واسطے دعا کرو۔ کرے میں پلا ایہو جہی ݙے۔ اچھا، چھوٹی گݙی ݙے۔ میں آہدا، اللہ ݙیوے، اللہ پہلے سکھ صحت ݙے، وݙیاں گݙیاں آوے، لیکن اللہ ایہو جہی ݙیوے چلے چھوٹی گݙی، جیڑھا میرے سفر دا گزارا ہے۔ بس تساں سیالے کنوں پہلے گݙی گھنو تے یار، ہیٹر چلا تے ساݙے کول آؤ لو ترا۔ پکا رش بڑا ود۔ اچھا جی۔ اچھا، اچھا۔ میں موٹر سائیکل تے آندا پیاں جی۔ چلے، تساں موٹر سائیکل۔ ساݙے گاؤں دے وچ کݙاں دی بارش کونی آئی تے گݙی چنڳی مٹی اݙائی ویندی ہے۔ الحمدللہ، اللہ دے ناں توں قربان ہے، جمعہ پڑھ کیتا سے، پتہ نہیں اڳلا جمعہ نصیب وچ ہوسی یا نہ ہوسی۔ چاچو ہوراں کوں کھاݨا ہی کھواوݨے، چاچو ہوراں کوں کھاݨا کھوائیندے، کھاݨے the time ہے، چلو ٹھیک ہے۔ ماشاءاللہ، بچیاں دی محبت ہے، اہل محلہ دی، گاؤں والاں دی، غنی بھرا واسطے جمع تھی ویندے۔ ساریاں کوں سلام کیتا ہی؟ کیتم سارا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تہانوں کامیاب کرے بچو۔ ماشاءاللہ۔ غنی بھرا ہوراں پچھے گݙی تے آندے پئن تاں میں چلدا گھر، کھاݨے دی تیاری کرینے ہیں۔ مبارک پڑھ کیتا سے تے کھاݨے دی دیر تھیندی پئی، چاچو جی ہوراں کوں، دوستاں کوں کھاݨا کھوینے۔ لالا فاروق ویندا پئے تے کھاݨا کھوینے۔ او ماشاءاللہ۔ چل چلدے پئے۔ اور ویڈیو وی ݙیہدن تے ویسے بورڈ ہی پڑھانے تے پچھا ہی نے پئے اڈا انار شاہی ہوئے۔ اے اڈا انار شاہی تساں لائیو ہی ݙیکھ گھدا ہے۔ ٹھیک ہے۔ اڳے تساں ݙیہدے صرف ویڈیو تے۔ کھاݨا آ ڳئے۔ تاں فائنلی کھاݨا کھانے، لیٹ ٻہوں تھی ڳئے، لیٹ دی معذرت۔ کوئی ڳالھ۔ چاچو لیٹ دی معذرت، تساں شوگر پیشنٹ آوے، میں بس ساݙے کول تھوڑی جی کمی کوتاہی تھی ڳئی، دیر ہو ڳئی ہے۔ اللہ خوش رکھے۔ کیڑھے ڳئے جوان؟ جوان بس ہتھ وغیرہ دھو۔ چلو گھنو، بسم اللہ پڑھو۔ الحمدللہ جی کھاݨا کھا گھدے، ہݨ چس آ ڳئی ہے، ہݨ ایویں سمجھو چارج تھی ڳئے، ریڈی تھی ڳئے، ٹھیک ہے نا؟ بالکل، چارج دا اڄ تساں ہائی چارج کر ݙتے۔ اچھا خیر، چلو چلیے جی، پہنچ ڳئے تے غنی بھرا کوں فون کر سٹا ہیسے۔ اتھاؤں ݙر لڳدا ہے بھائی، پتہ نہیں گݙی ٹپدی ہے کیویں ٹپدی ہے۔ دعا کرو اللہ کرے بݨ ونڄے، کوشش کریندے ودے ہیں، منت کریندے ہیں دوستاں دی نا۔ دوستو، اسپیشل گݙی بہاول پور چوں میݙے واسطے آئی کھڑی ہے۔ ماشاءاللہ، دوست کافی سفر کر کے آئے ہیں جی۔ تے ہݨ کپڑے شپڑے بدلا سٹے نی؟ میں کپڑے لالا فاروق ان بدلائن منجی دی کیت۔ اچھا۔ کپڑے میں اے پائن تے میں کہ چٹے تے منجی چ میں نیتے تے او تاں خراب تھی ویسے۔ تیݙے فالوراں کوں کھاݨا کھوا چھوڑم۔ پچھ گھنے کوئی وادھا گھاٹا ہوئے تاں۔ میں پچھدا۔ ہاں، پچھ گھنے کوئی وادھا گھاٹا ہوئے تاں۔ جس ٹائم بھائی ہوراں آئے نا تاں آہدے، چلو اللہ میکوں فی الحال ایہو مہران ݙیسی چا، انشاءاللہ اسے تے گزارا کریسوں۔ تے مہران وی نعمت ہے، اگر اللہ پاک ݙے ݙیوے تاں الحمدللہ۔ میرا نام شریف ہے۔ ہاں۔ چوچی آکھے، نہ میرا پتر، کھاݨا بہترین ہے۔ ماشاءاللہ۔ تیݙا ہوٹل ہی اپݨا ہے۔ میں کہا، ایویں ڳالھ ہے چاچو، میݙا اپݨا ہوٹل۔ اللہ، میرا نام شریف۔ جی۔ اعجاز تے اعجاز۔ اعجاز۔ تے چاچو اعجاز پتہ ہی آکھا کہ جی۔ آج دے ٻاہر نا چاچو کول۔ تساں آہدے پئے وے بھئی 8، 10 لکھ والی گݙی لازمی اڑاؤ، تہاݙی ہݨ پرائیویسی وی ہے تے ضروری وی ہے، تہاݙے سفر زیادہ ہے۔ چاچو کوں جواب ݙیو۔ آکھ چاچو کوں، میں کہ چاچو اساں گݙی اڑائیں تے ہیں۔ مہران گݙی میں اڑے نہ، بھاویں جو ہی تھی ونڄے، میکوں سفر کرݨے پونے، میں تھوڑا اوکھا تھی تاں۔ پرائیویسی ہے تیری، پرائیویسی ہے۔ جی۔ نالے تیرا اے مسئلہ ہے موریاں دا۔ جی۔ موریاں دا مسئلہ ہے، واقعی۔ ہے وی صحیح۔ لمبا سفر کرݨا نقصان ہے۔ جی، نقصان ہے، بہت نقصان ہے۔ آسی اوندا حق کتنا ݙیوݨا ہے۔ اے ڳالھ صحیح نہیں تھئی۔ چاچو کوں تاں حق دی پئے۔ میں تاں لڳے، میں تے یعنی کہ ری کار اڑے چاچو کوں حق دی پئے۔ حق ہی گھن سُݨ کے۔ رات تائیں تھئی رہساں۔ میں جو جیویں کریساں، جیڑھے حال اچ ہوساں، میں شادی بھگتیساں غنی بھرا دی۔ تساں تے دل دی ڳالھ کیتی، پیارے وݙے لڳدے پئے وے۔ اچھا نا، تساں ڈرائیورنگ کیتی ہے، پورا ملک پھرے، تہاکوں ایندی مرض دا پتہ لڳ ڳیا۔ اپݨے ڈرائیوری نے، اپݨی زندگی ڈرائیوری چ گزاری نے، پتہ لڳ ڳیا۔ نہیں، نہیں، وہ تکڑے چاچو رکھو، دنا آدمی بیٹھے۔ ایندے بعد دیکھے کھلسی کیویں۔ پتہ بڑا کھلسی ایندے بعد، جلے ایندے کول آ ڳئے نا کوئی چیز۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ ہک نواں سفر شروع تھیندے۔ جی، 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 جی۔ لائف بدلدی ہے، نواں۔ تے چاچو جی، آپاں تے سنت ہے۔ بالکل، جی، سنت ہے۔ سنت ہے نا جی۔ ثواب ہے، سنت ہے۔ جی، ماں پیو دا ہی فرض ہے۔ خالی ایویں سمجھ توں اُتے بوجھ ٻیٹھے۔ جی، چاچو۔ جݙݨ او اپݨا فرض ادا کریسن، ایویں سمجھو او ہک عمرہ میں چاچو جی اڳے لالے فاروق کوں آہدا رہنا، لالا فاروق، اے ماں پیو واسطے وݙی پریشانی ہوندی ہے۔ جیلے جوان اولاد تھیندی، انہاں کوں فکر لڳ ویندے، بھئی جوان کوں اساں دوستاں دی محبت ہے، آہدن بھئی اساں منجھیں لازمی ݙیکھݨی ہے، جتھاں غنی بھرا منجھیں کول گھاہ شاہ جڑیندے، ٻکریاں نوں آہدے بسم اللہ تھیواں، قربان ونڄاں۔ تے کیوں میݙے دوستاں کیوں آکھیا جو ساکوں منجھیں، کیونکہ میں جو اپݨیاں منجھیں نال وائرل تھیم تے اپݨے مکاناں چ تھیم تے دوست تائیں آہدے۔ ایویں ڳالھ ہے۔ بالکل۔ او ہے نا۔ منجھ تاں اساں ویسے ݙیکھݨی ہے۔ توڑ واندے تے درشن کرݨے ہن جو ایݙی راݨی منجھ۔ خیر ہووی، مہماناں کوں نال لائی ودے، خوش ودے وہ۔ لائی ودا، خوش ودا، مہمان رحمت ہوندے۔ میں سݨا سی کہاں کہ میرے کول کھوتی گم تھی ویندی ہے۔ ہاں، ہک دفعہ تھئی ہے جی۔ جی۔ پہلے تاں میں تیکوں ݙکھیساں، ایکوں تھی ڳن ہک مہینہ تے 22 ݙینہہ۔ اے ہے میݙی نکر۔ اے منجھ سوئی ہے، نکر ہو جائے گا۔ میں اللہ توں منگدا ہی ہم نکرو، نکرو اللہ۔ نکرو ایندا ناں ہے۔ اے میں، ہاں، نکرو ایندا ناں رکھا۔ اے ٹکا بڑا سوہݨا لڳے۔ ہاں، ٹکا سوہݨا لڳے۔ بڑے حسن والی نکرو ہے۔ ہاں، ماشاءاللہ۔ بالکل، اے سر کچنال ہے۔ نا، اے توت ہے، او بگین ہے۔ جی۔ اے چینی مکھی، میکوں انہاں دی او نسل دا پتہ کوئی نہیں۔ ہاں، چینی مکھی۔ جی، اے توت ہے۔ منجھیں ݙیہدیاں بالکل، ٻیا ولاگر ہی آ ڳئے نال۔ بھئی، اے تاں ݙو ݙو ولاگر تھیوݨ لڳ ڳئے۔ اے منجھ کھڑی ہے، جیڑھی نال میں وائرل تھیم، اے راݨی منجھ۔ ٹھیک ہے، اے اچھی ہے، سلجھی ہوئی ہے۔ ہاں، ماشاءاللہ۔ بڑا سکھائی کھڑی ہے۔ چاچو ہوراں کوں اجازت گھندے پن، اللہ خیر نال نیونے، میری دعا ہے۔ اللہ تہاکوں اپݨے حفظ و امان۔ اللہ دے حوالے۔ اللہ تہاݙا حامی و ناصر۔ چاچو ہوراں نال میکوں ٻہوں محبت تھئی ہے۔ اللہ کافی سارا تھئی ہے۔ تہاݙی محبتاں، تہاݙا اخلاق، جیویں ویڈیو ݙٹھے، اوویں تہاکوں حقیقت جتھاں پائے، اچھا خاصا ٹائم ݙتے۔ سارا ݙینہہ the time بھائی ہوراں ساݙے اتے وقف کیتے، جمعہ اکٹھے پڑھے سے، کھاݨا کھادے سے، چائے پیتی سے، ٻہوں ٻٹاں ترٹاں لائن، گفتگو اچھی تھی ڳئی ہے۔ ہݨ انہاں کنوں اجازت چاہنے، بڑے دل پسند بندے۔ اللہ خوش۔ بالکل ریئل۔ اللہ سائیں اس طرح میں سݨ۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں لمبا ہے تے جیڑھے اتنے دور دراز توں سفر کر کے آندے نے، انہاں دی لازمی سپورٹ کرنی میں آہدا پیاں۔ ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کرنا، سبسکرائب کرنا، فیس بک تے شیئر کرنا، فیس بک پیج کوں فالو کرنا۔ مینوں اجازت ݙیو، اللہ حافظ۔